استاد الشعراء شمشاد حسین سرائیکی صاحب دا خوبصورت ݙوہڑا۔ نہ نفرت کر نہ پنݨے ہیں، ودے کہیں دی ڳول اچ پندے ہیں۔ اساں تر تر ݙیکھوں ہر کہیں کوں، ودے کہیں دی بھول اچ پندے ہیں۔ اساں تار سمندر درداں دے، ودے اپݨے چھول اچ پندے ہیں۔ شمشاد کاسے اساں نہ چیندے، ودے بک کشکول اچ پندے ہیں۔